سلام تعنا هبلي استخبركم تخاتلتي سولدا ميديا لما وين كم تستلمدا زيناتات الزعلت حيزلكم قريبا لكم أبا زحلف سمون بزعبا كوينا السودان مجلس زوجة حبرات هجرات اتججت ناب إثيوبيا حويسو ناب قربا بالتهجرات كزرقح خمس خيل سكفتو كليسو يخون بار أبز قداي رؤيتو ذهبك إلى أهجراوي حجن دبلوماسي إثيوبيا أب قداي قربيتا السودان قللتنيا ترى تصوت زحاشة مخانة خبل كليسو وتدراو حيل السودان أبز قرب أوان أب زوجة مجلسي نتي أب كبابي دو إثيوبيا تشميموس تبهلا حيل ألطف جبرة ملسين موقع دلو مخانو زملكت ورباب التهجرات كاب إيدن مئتاو قطبا أتنققو حيلتات مكل خال السودان ونت بحيل ألطف جبرة ملسي أب السودان كفل جزء السماوي النايل أب زركبا ختماتات كرمخن جيسانن زسعو حدقا نمملاس دلو مخانو أبرو يقبل سودان تريبن حبيرو حيلتات مكل خال السودان نتمت قعتي الشباشب كم زلو أبز قلص ألو زلو أوان أبو انبر العلوي بيت مخر السودان وان أزازي عطوق حيلتات السودان عبد الفتح البرهان كارتوم دوباتاناي محلاو مسل كم زلوا أسميرولو قربا بالتهجراتون كابا إيد أتاونت كقطبا التحساسيبو بمسرة اتتصابصاب البرهان تمال سنبت أب أنكارا نزركبو محبرة سب سودان أب زهابو مجلسي قربا بالتهجرات أب سودان زلوون مرقصي كمرمرا تثبيت يقبريلو إثيوبيا نتي أب قرب أوان زقربو صبصاب سودان توربن بقلصي أين قفتون إثيوبيا قدم حجي أب قداي سودان قللتنيا دقافن تخيلو ختصاود دلو تموخانا قليصا منبارا يفلت يوم سعودي عرب حبرات إمارات عربن نجنصلتي جوجلتات يمن تدقف الله ختبل كسيسا نزا سعيبو أبو دابي ببيت مغرب بريزيدنت أفلطو زلو منغستي أبو وشتي 24 ساعات كابتي زوبا خطوص تنجيرو والو رياض نتي ناي PLC حساب سعيبا أبو دابي نبيت مخري مسجاجري دبوباوي STC باصوار تدقفوا الله ختبل كسيسا لا يمن أمونغو حتي دبوباون تجنصلتي حيلتات بيت مخري بريزيدنتن تم أغلال إمارات أب يمن زكايدو فري صرا شبرا كم زازمون كاب يمن كم زوصون أفليطا سعود عرب أب كندي مسحوتي تواقع أب دبوباوي يمن بمتقار نتي زوا مرغغا أطفئاتو الله خبل STC كسيسلو اتو جيلا أب غونيتي بسعودي عرب زمرح ጥምረትን بودو حبرات هاجرات أفلطو زلو منغستن كوينو منقسقاسو أبرتعو خقالس صنيح እዩ بسعود عرب زمرح متقعت نفرتي أب دبوباوي ودب مكالا يمنون وطري أقاديدو ولو أب دوباتات ጸጥታዊ ስክፍታታት ዘጋጥ ማርያድ ነቲ ዘባን ምህዳእ ወታደራዊ ስጉምቲ ተሐስብ ከም ዘላ ይግለጽ ኣሎ እዚ ከም ዚሉን ከሎ ስዑድ ዓረብን ኢምሬት ዓረብን ክልተ ወሰንቲ ሃገራት ወሽመጥ ዓረብ ኣብ ልዕሊ የመን ተጠርኒፈን ዝጸንሓ ኣብ ፖለቲካዊ ምትፍናን ተዓጽየን ኣለዋ ክብል አልጀዚራ ጸብጺቡ إسرائيل نسوماليلاند أفلطو هاجرنت مهابا تقاومن وجزة الناس عبلا يخيدالو إسرائيل نسوماليلاند أفلطو مهابا قبل عليلو ألاويت هاجر كينات كم أواجي يزر أزلو وزحات هاجرات زباوي ودباتن وسانة إسرائيل لولو ألاوين الصوماليا زت حستراي زي كونس أبتو زبا بحافشاش شجراتن كرولاواتن كم زفترن صعبينو دما أواسن تخبابتا الصوماليا كزرقح كم زخئلن أتنكقنا اللوا أب نيروبي زركب مأخل استراتيجيكاوي مصنعتات قرن أفريقيا زخونة دكتور حسن كاين جوي صعبين ناي توسانة بخمس السعب قليسو والو توسانة أزي ترقم زلو ويو نابي ناصرنة سوماليلاند زوسد سقومتي كخونون يخيليو بخالق وجنجن توسانة أب أفريقيا بحفشة دباولو تخسعب يخيليو ناتزت أن حمق زأت دوبات مخبار زبل زي تصحف حقي كقلبت أول يخيليو يخبل سقعتو قليس اللو ودبات هاجراتون لتجبارات إسرائيل بمخنان لو ألاو النت جزءاتوي كنعنا سوماليا خبر كم زلوا أسميرهم اللو ليج عرب حبرة أفريكان حبرة أوروبان كلهم نزي إسرائيل زوسدتو تجبار متحس أهجراو حق تراي زي كونس نأفريقيا سقعتو يوزبل مجلسات أو صيام اللو بفلاي نتخاب جونسن عمس انت فليا زي تفلت قرني أفريقيا توسخ قلولاو كفت ريلهم حبرة أوروبا بوجنو حد الناس سوماليا كم زخبر أسمير اللو اتسأجم بزات خفت تحول التحساسي بالله إسرائيل نمجمر تجزء نسوماليلاند أفلطو ذهبت مخانا نبعلو نبوزحات أرست زينا خوينو صنيح اللو قدمي منستر إسرائيل بنجامين نتانياهو هاجرون منغستون نسوماليلاند أب قطباون حرشان كالع عودتات مسرح دلوات مخانا مكوان تجلسة اتقند مخنيات كابزين لعلى خيد كم زخيل تنتنتي يجلسو متقعتي انتبس حني كبيد ملاش كهبية ختبل إيران أتنققا إسرائيل أمريكان تقعت انتفز إيمان اللي كبيد ملاش كهبية ختبل إيران أتحساسي بالا
ፕሬዝዳንት ዶናልድ ትራምፕን ጠቅላይ ሚኒስተር ቤንያሚን ኔታንያሁን ብማር አላጎ ፍሎሪዳ ቴሄራን ኣብ ዙርያ ናይ ኒውክሌር ዳግም ህንፀት መምኻሮም ስዒቡ ስግኣት ፈጢሩ ምንባሩ ይፍለጥ እዩ። ፕሬዝዳንት ዶናልድ ትራምፕ ኢራን ዳግም ናብ አቶሚክ ቦምብ ህንፀት ምእታዋን ተረጋጊጹ ናብ ፍርስራስነት ክንልውጥ ኢና ክብሉ አጠንቂቆም ኣለው። ናይ ነዊሕ ርሕቀት ባሊስቲክ ሚሳኤል ህንፀት ፕሮጀክት ዓፀፋ ኣለና ዝበሉ ትራምፕ ቴሄራን ደው ኢላ ክትሓስበሉ ይግባእ ክብሉ እውን ተዛሪቦም ኣለው። ፕሬዝዳንት ኢራን ማሱድ ፔዜሽኪያን እውን መጥቃዕቲ እንተተፈጢሩ ነቲ ምላሽ ክነጋድዱ ኢና ክብሉ ተናጊሮም ኣለው። ሩስያ ብወገና ሰለስቲኦም ወገናት ወጥሪ ካብ ምብዛሕ ክቁጠቡ ኣተሓሳሲባ ኣላ። ፕሬዝዳንት ፑቲንን ፔዜሽኪያን ትማሊ ሰሉስ ብቴሌፎን ብምዝርራብ ኣብ ስትራቴጂካዊ ምትሕብባርን መደብ ኒውክሌር ኢራንን ከም ዝተዘራረቡ ክሬምሊን ገሊጹ። ኣሜሪካን እስራኤልን ኣብ ልዕሊ መሳለጥታት ኒውክሌርን ኢራን ናይ ሕነ ምፍዳይ ስጉምትታት ክወስዳ ይሓስባ ከም ዘለዋ ዘጋርዲያን ሓቢሩ። ሰረቕቲ ዓብይ መብስዒ መንደቕ ተጠቒሞም ኣብ ምዕራባዊ ጀርመን ኣብ ዝርከብ ጨንፈር ባንኪ ብዝፈጸምዎ ዝምታ 30 ሚልዮን ዩሮ ወይ ድማ 35 ሚልዮን ዶላር ዝግመት ጥረ ገንዘብን ክቡር ኣቑሑትን ከም ዝሰረቑ ፖሊስ እቲ ዓዲ ገሊጹ። ወሃቢ ቃል ፖሊስ ነቲ ዝምታ ምስታ ኣብ ሆሊውድ ዝተሰርሐት ናይታ ዝምታ ፊልሚ ኦሸንስ 11 ብምምሳል ኣዝዩ ብዝተጸንዐ መንገዲ ከም ዝተፈጸመ ንማዕኸናት ዜና AFP ኣብ ዝሃቦ ሓበሬታ ገሊጹ። ኣብ ከተማ ጌልሰን ኪርቸን ኣብ ዝርከብ መጠራቐሚ ባንኪ ስፓርካስ ኣብ ዝተፈጸመ ዝምታን ስርቅን ሰረቕቲ ገንዘብ ወርቅን መጋየፅታትን ዝሓዘ ልዕሊ 3000 ሳናዱቕ ሰቢሮም ከፊቶም እዮም። ፖሊስ ጌልሰን ከርችን ብዛዕባ እቲ ገበን ብሰኑ ንግሆ ናይ ሓደጋ እዋን ድምፂ ምስ ጠፍአ ከም ዝፈለጡ ሓቢሩ። ኣብዚ እዋን ኣብ ትሕቲ ቀይዲ ዝኣተወ ሰብ ከም ዘየለውን ተፈሊጡ ኣሎ። ፖሊስ እቲ ሃገር ከም ዝተዛረቦ እቶም ሰረቕቲ ነቲ ጽምው ዝበለ መዓልትታት ልደት ተጠቒሞም ነቲ ኣብ ዞባ ቡየር ኣብ ዝርከብ ኒንሆፍ ስትራሳ ዝርከብ ህንፃ ከም ዝዘመትዎ ገሊጹ። መርመራታት ከም ዝሕብሮ እቶም ሰረቕቲ ብመገድቲ ኣብ ጥቃት ባንኪ ዝርከብ መዐሸጊ መኻይን ኣቢሎም እዮም ኣትዮም ወፂኦም። ብዙሓት ሰባት ካብ ቀዳም ክሳብ ሰንበት ኣብ መዐሸጊ መኻይን ዓበይቲ ቦርሳታት ሒዞም ከም ዝረኣዩ እውን ንዓይኒ መሰኻኸር ሓቢሮም ኣለው። እቲ ናብቲ ኣብ ትሕቲ መሬት ዝርከብ ክፍሊ ነዃል ብሰኒ ንግሆ ናይ ሓደጋ እዋን ድምፂ ምስ ጠፍአ ከም ዝተፈልጠን ፖሊስን ጉጅለ መጥፋእቲ ሓውን ድማ ነቲ ህንፃ ከም ዝፈተሽውን እቲ ሓበሬታ የመልክት። ባንኪ ስፓርካስ 95% ካብ ሳጹናት ዓማዊል ብሰረቕቲ ከም ዝተኸፈቱን ብዙሓት በዚ ናይ ምጽላው ተኽእሎኦም ኣዝዩ ልዑል ምዃኑ እውን ገሊጹ ኣሎ። ወሲኹ ድማ ትሕዝቶ ነፍሲ ወከፍ ክፍሊ ክሳብ 10,300 ዩሮ ውሕስነት ከም ዘለዎን ዓማዊል ብመንገዲ መድሕን ተወሳኺ ሽፋን እንተሃልይዎም ክምርምሩ ከም ዝሓበሮምን እውን ገሊጹ ኣሎ። ዝተኸበርኩም ተኸታተልቲ ሶሎዳ ሚድያ ንልሙዓንቲ ዝነበሩና ዜናታት እዚኦም ይመስሉ ነይሮም። ሰላም ንዓኹም ይኹን፣ ሰላም ንሃገርና ይኹን።